پیر و مرید. یک پیری گو وتی بنگوارے مریدا شا جست گیت کہ شریعت چیئیں. مرید بزدگ نشاش ششتلا و گشتے تو وتی لوگیا دوست دارے و من وتی لوگیا ہمیشیا شریعت گشاں. پیرا گوش شاباش گڑا طریقت چیئیں. مریدا گوش تو وتی دابا وتی لوگیا گو مہر کنے و من وتی دابا اے طریقتیں. پیرا گوش قسمت چیئیں. مریدا گوش تو کماشے و تئی جنین ورنا و وش رنگ و وش بالا دیں و من جوانان و منی زال رنگ و دانگا چوش نہیں کہ من توصیف و ستائی کت بکنا ہمیشیا قسمت گشاں. پیر بگلاں بگل بھی تو گشتے معرفت بابتا چیزے بگوش. مریدا گوشت کہ ترا وتی زال دوست بھی و منا ہم تئی زال دوست بھی ہمیں معرفتیں. پیرا ہیدیا سٹے تو اشتاپ اشتاپیا گوشتے گڑا راستی چیئیں. مریدا گوشت راستی ایشیں کہ منی زال منا دوست داری و تئی زال ہم منا دوست داری. پیرا گو شکوئی نگاہ مرید چارے تو جست گپ کہ گڑا نصیب چی چیزے نامیں. مریدا گوشت کہ ہر ہما چیزے کہ تئی ملکتیں و منی دزرسا بھی بھی و من آئیے مالک بباں ہمیشیا نصیب گشاں. پیرا ہزار افسوس و ارمان دستہ لتاران مریدا شا جست گپت کہ شریں گڑا اختیار چی چیزا گشاں. مریدا ڈرائینت کہ پہ درور ترا نی منی سرا زہر آئے گائیں بلے بازیں زہر و کنتاں تو منی لمپاں ہم گپت نہ کنے ہمیشیا اختیار گشاں. اردو شا رجانک میر ساگر. ہسٹری میکر بلوچی